او وخت عیسی رو به مردوم و خو شاگردأن بوکوده و بوگفته: دینٚ علما و فریسیأن موسی مسندٚ سر نیشته‌ییدی. پس اونچی شمره گیدی گوش بوکونید و انجام بدید. ولی اوشأنٚ مأنستن عمل نوکونید، چونکی اونچیی کی تعلیم دیهیدی، خودشأن بجا نأوریدی. سنگینٚ بارأنَ مردومٚ دوشٚ سر نیهیدی، ولی خودشأن حاضر نیییدی ایتأ جٚه او بارأنٚ حرکت دأنٚ وسی حتی خوشأنٚ ایتأ پنجه‌یَ تکان بدید. هر چی کونیدی، انٚ وسییه کی مردوم اوشأنَ دیندارتر بیدینید. خوشأنٚ آیدانأنَ پیله‌تر و خوشأنٚ ردا دامنَ پهن‌تر چأکونیدی. دوست دأریدی کی مهمانیأنٚ میأن بوجور بینیشینید و کنیسه‌یأنٚ میأن بهترین جای بدأرید. و کوچه بازارٚ میأنی مردوم اوشأنَ سلام بیگید و اوستاد دوخوأنید. ولی شومأن نوأستی اوستاد دوخوأده بیبید، چونکی تنها ایتأ اوستاد دأریدی. و شومأن همه‌تأن کس‌کسٚ امرأ برأریدی. هیکسم زیمینٚ سر پئر دونخوأنید، چونکی تنها ایتأ پئر دأریدی کی آسمانٚ میأن ایسه. و معلمم نوأستی دوخوأده بیبید، چونکی فقط ایتأ معلم دأریدی کی مسیحه. اونکی شیمی میأن جٚه همه پیله‌تره، شیمی خدمتکار به. چونکی هر کی بخوأیه خوره پیله‌دأنه نیشأن بده، خوار و ذلیل به و اونکی بخوأیه خوره کوژدأنه نیشأن بده، ارج و قربٚ ویشتری پیدا کونه. وای بر شومأن، ای دینٚ علما و فریسیأنٚ ریاکار! شومأن آسمانٚ پادشاهی درَ مردومٚ ره دودیدی. خودتأن وارد نیبیدی و ونألید اوشأنی‌یم کی خوأییدی بیشکفیدیدی. وای بر شومأن، ای دینٚ علما و فریسیأنٚ ریاکار! شومأن جٚه ای طرف بیوه زنأکأنٚ خانه‌یَ غارت کونیدی و جٚه طرفٚ دیگر تظاهرٚ وسی شیمی دوعایَ طول و درازی دییدی. هنٚ وسی شیمی مکافات خیلی سخت‌تر به. وای بر شومأن، ای دینٚ علما و فریسیأنٚ ریاکار! شومأن دریا و خوشکی جا دواریدی تا ای نفر شیمی دینَ قوبیل بوکونه. و وختی ا کارَ بوکودیدی، اونَ دو برابر جٚه خودتأن ویشتر سزاوارٚ جهنم چأکونیدی. وای بر شومأن، ای راهنمایأنٚ کور، کی گیدی، اگر کسی معبدَ قسم بوخوره، ترسی نأره. ولی اگر به طلایی کی معبدٚ دورون نهه قسم بوخوره، وستی خو قسمَ وفا بوکونه. ای جاهلأنٚ کور، کویتأ سرتره، طلا یا معبدی کی طلایَ تقدیس کونه؟ و بازم گیدی، اگر کسی قربانگاهَ قسم بوخوره، ترسی نأره. ولی اگر پیشکشی‌یی کی اونٚ سر نهه قسم بوخوره، وستی خو قسمَ وفا بوکونه. ای کورأن، کویتأ سرتره، هدیه یا قربانگاهی کی هدیه‌یَ تقدیس کونه؟ کسی کی قربانگاهَ قسم خوره، یعنی هم به قربانگاه و هم هر چیی کی اونٚ رو نهه قسم بوخوره. و هر کییم کی معبدَ قسم خوره، هم معبدَ و هم خودایی‌یَ کی اونٚ دورون ساکن ایسه قسم بوخورده. و هر کییم آسمانَ قسم بوخوره، خودا تختَ و اونی‌یَ کی اونٚ رو نیشته قسم بوخورده. وای بر شومأن، ای دینٚ علما و فریسیأنٚ ریاکار! شومأن نعنا و شیویت و زیره ده‌یکَ فدیدی، ولی احکامٚ مهمتری شریعتٚ دورون بمو کی شومأن اوشأنَ نادیده گیریدی، مثلٚ عدالت و رحمت و امانت. وستی هم اشأنَ بجا بأورده‌بید و هم اوشأنَ خاطرَ نده‌بید. ای راهنمایأنٚ کور! شومأن پشه‌یٚ صافی جا رد کونیدی، اما شوتورَ فوریدی. وای بر شومأن ای دینٚ علما و فریسیأنٚ ریاکار! شومأن ظرفأنٚ بیرونَ پاکَ کونیدی، ولی اونٚ دورون حق‌کوشی و ناپرهیزگاری جا پوره. ای فریسیٚ کور، اول وستی ظرفأنٚ دورونَ پاکَ کونی کی اونٚ بیرونم پاکَ به. وای بر شومأن ای دینٚ علما و فریسیأنٚ ریاکار! شومأن قبرأنٚ سفیدکاری بوبوسته‌یَ مأنیدی کی اوشأنٚ ظاهر قشنگ به نظر ایه، ولی اوشأنٚ دورون پور جٚه مرده‌یأنٚ خاش و نجاستٚ جورباجوره. شومأنم هطو مردومٚ جلو شمرَ درستکار نیشأن دیهیدی، ولی شیمی باطن پور جٚه ریاکاری و شرارته. وای بر شومأن ای دینٚ علما و فریسیأنٚ ریاکار! شومأن پیغمبرأنٚ ره مقبره چأکونیدی و درستکارأنٚ قبرأنَ آراسته کونیدی و گیدی، اگر امی اجدادٚ زمان بیسه‌بیم، هرگز انبیا کوشتنٚ ره اوشأنٚ امرأ همدس نوبوستیمی. پس شومأن ضدٚ خودتأن شهادت دیهیدی کی کسأنی زأکأن ایسیدی کی پیغمبرأنَ بوکوشتیدی. هسه کی هطو بوبوسته، پس بیشید و اونچیی کی شیمی اجداد شروع بوکودیدی، شومأن کاملَ کونید. ای لأنتیأن، ای افعی زأکأن، جهنمٚ دورونی چوطو تأنیدی مجازاتٚ جا جیویزید؟ هنٚ وسییه کی من پیغمبرأن و حکیمأن و علمای شیمی ورجه اوسه کونم و شومأن بعضیأنَ کوشیدی و یا به صلیب فکشیدی و بعضیأنَ شیمی کنیسه‌یأنٚ میأن شلاق زنیدی و ا شهر او شهر دونبالَ کونیدی. هنٚ وسی همه‌یٚ عادلأنٚ خون کی زیمینٚ سر فووسته، جٚه خونٚ هابیلٚ عادل تا زکریا خون کی برخیا زأی بو و اونَ بینٚ معبد و قربانگاه بوکوشتیدی، شیمی گردن دکفه. آمین شمرَ گم کی همه‌یٚ ا ایتفاقأن ا نسلٚ دامنگیره. ای اورشلیم، ای اورشلیم، ای شهری کی پیغمبرأن و رسولأنیی کی تی ورجه اوسه کوده بیدی، کوشی و سنگسار کونی. چند بار بخوأستم ایتأ مرغٚ مأنستن کی خو جوجه‌یأنَ خو پرٚ بالٚ جیر جمع کونه، تی زأکأنَ هوطویی جمع کونم، ولی تو نخوأستی. هسه شیمی خانه شمره ویران باقی مأنه. و بدأنید کی د مرَ نیدینیدی تا روزی کی بیگید، مبارکه اونی کی به نامٚ خوداوند ایه.